ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ڊگهڙي مان خبر ڏيندا هلون ته پريس ڪلب ڊگهڙي جي حلف برداري تقريب ڊگهڙي ۾ ٿي گذري، جنهن ۾ مهمان خاص M P A Mir Tariq Ali Khan Talpur هيو. ان سلسلي ۾ سمورن چونڊجي آيل عهديدارن کي M P A Mir Tariq Ali Khan Talpur حلف کڻايو. پروقار تقريب ۾ معززن ۽ مختلف سماجي اڳواڻن ۽ صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ اڳوڻو وائيس چيئرمين ڊگهڙي بابو محمد حنيف آرائين، اڳوڻو chairman U C Sofan Shah, S T P ضلعي صدر Mir Younis Talpur, P P taluka general secretary Zano Khan Nohani, سڊس of peace advocate Waseem Ahmed Khan Qaimkhani, Sindhi Hari Tehreek جي مرڪزي صدر انور نوحاڻي، پيز يوٿ آرگنائيزيشن صوبائي deputy general secretary Azam Khan Nohani, M S taluka Digri Naseer Ahmed Ramdan, Syed Jamal Shah, Habibullah Memon, doctor Ilyas Jat, D S P Digri جناب Mir Aftab Talpur, S H O Digri جناب آفتاب رند، professor Qurban Ali, Safdar Qaimkhani, advocate Mumtaz Khoso, صحافي اسحاق ساگر ڀٽي، ٽنڊو جان محمد، پري ڪلب، عبدالرزاق خاصخيلي، شيعه علماء ڪائونسل اڳواڻ doctor Saleem Pervez Shah, human rights اڳواڻ آغا روز امان، فرحان مناج، هيڊ ماستر مير احمد خان ٽالپر، سر لالا اسحاق سميت شهرين جي وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.